ݙیکھو گاؤں دی خوبصورت جا، اے پاݨی ویندا پئے۔ اے ساݙے اے چاچا ڳائیں منجھیں چریندا ودے، خوبصورت لوکیشن ہے، چیک۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ویور ساݙیاں دعائیں نال وسدے تے ہسدے رہو، جتھاں پئے رہو اتھائیں خیر ہووے۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ پچھلی لوکیشن ݙیہدے پئے، اڄ بڑی مزیدار ویڈیو بݨاوݨی، ساݙی ویڈیو نال بڑے جڑے ہووے۔ تے تہاکوں اڄ ماحول ݙکھاوݨا، دیہاتی ماحول کیویں ہے کیویں نہیں۔ تے تہاکوں ڄلدے تے ویڈیو نال بڑے جڑے رہوݨے اڄ۔ تے پچھلا ماحول ݙیکھو، باقی چھوڑو۔ ویور تہاکوں پچھلا ماحول ݙکھاوݨا۔ 1، 2، 3۔ اے ویور پچھوں والی لوکیشن چیک کرو، اے اتھاں ہی نے۔ اے ویور ݙیکھو رقبیاں دے وچ ہݨ وسوں تھیندی ویندی، مطلب گھر مر بڑے کھڑن۔ اے لوکیشن پچھلی چیک کرو، ماشاءاللہ ماشاءاللہ۔ تساں ویور سپورٹ ݙیسو انشاءاللہ، اساں اچھے اچھے ولاگ گھن کے آسوں۔ تہاݙی سپورٹ کتری ساݙی کامیابی بݨ ویسی انشاءاللہ۔ ویور خوبصورت لوکیشن تے اساں آ پہنچے سے انشاءاللہ۔ ݙیکھو گاؤں دی خوبصورت جا، اے پاݨی ویندا پئے۔ اے ساݙے اے چاچا ڳائیں منجھیں چریندا ودے، خوبصورت لوکیشن ہے، چیک کرو ماشاءاللہ ماشاءاللہ جی۔ ویور ہر پاسوں رقبے بس سنڄ سنڄ پئے، نہر سارے پاسے کائنی۔ تساں کمنٹ لازمی ݙسݨے، تہاکوں اڄ دی لوکیشن، اڄ دا ولاگ، اڄ دی خوبصورت لوکیشن اچھی لڳی ہوسی، کمنٹ لازمی ݙسݨے۔ تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳے، کمنٹ لازمی ݙسݨے۔ ساݙی خوبصورت شکل کیویں لڳی ہوسی، کمنٹ لازمی ݙسݨے۔ باقی ساݙیاں دعائیں نال وسدے تے ہسدے رہو، جتھاں پئے رہو اتھائیں خیر ہووے۔ تے ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں سبسکرائب، جیں حالے ساݙے بھرا دوست ساݙے چینل کوں سبسکرائب نہیں ماریا، چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ دی لوکیشن، اڄ دا ماحول کیویں تہاکوں اچھا لڳا؟